دارت تو قويصرة. To be single is to be free. Freedom, yeah. So, نيلا ملا أولا اللي إن بوقي سانا لدوني ما هانا فارح لما وايو نعنو مالين يا بريقي أولا مالا هادادام دور سينجل إش شيت نور ولا سينجل لماذا أنو فريدوم بانكا قاعدة dalkay ka soo jeeda Kenya mise Uganda Uganda ka soo jeeda ku garatay laakiin chapa sidee ku garatay ina from Uganda iyo suu chapa ma qofka ii soo qore el ba u qoron kapo sidee ku garatay walaale hey Hamdi أحمد وانك سلامي ولا اللي سنكا دوين ماكا كاسي داني با عذير كايا سنكا نوين داني با عذير كايا مال لي راك دونين عذير داني خروح با عذير كايا أروس إنو إقحانا جنو يوم مالي سنكا يوين ماكا كارتي I wish إلا سنوين هايستو تذكر أنا الحمد لله والشكر لله جيت كمرك مرة حتى واحد يقول له سو معلوم أكيد واحد أكتا حبشي لتريان إثيوبيا يو نو أورامو الحمد لله الحمد لله أنا بالصومالي اللي بسوق قبلين أخلاق حمدين يا تربية حمدين يا حول بضي حبت سودي من كسو رئيس يا لقان حمدين والساقي وشي هذا حمله That way, Dhamba, are you from Eritrea? And I was, no, I'm Somali. Somali, no matter what, I think we are the Atkatai Walale. Thank you. It will be a night. Yeah. I know I'm going to go back. يا لو قد حبشي كبرى إيجا تاجنت أدان جرن لها سو مالي دو حفن كمري لها نو أنو غاري بقال إيجا كمتن كسادو شو بعدين عمري لها ونكا قادي ولا اللي عمران خالي تانك يو حبيبتي إيه دا حاجة قروح بدان وحالي را قفك مركو قف لواد قروح بدان تا دات سمين قفك إيه دا قروح سنبو قفك كو إيجا إيش دا حذي دا وحال لغا أركا با قروح سنبو ولا اللي مرك إنها جا قرحون. هذا ده كمرك الله يفهم شو المحي يسوى عاد. I don't get it. Why? 2025 I will block. Why? Don't want it in Baloga. Yeah, how are you? I saw it. Block. Somali Sidur. Oh, thank you. I appreciate it. I know Ortisa Aman Ucha Ella Haile. Oh my god. Was so staggered. I did it, man. وأسوحي أساسا استكاس كذي يا رب والله ولد هلنا يا حلا يردنا إن أنت ديار بالوكا مرقعة تبع حلف دي أكوت كيسويرا لسويرا نوع أوتي إنه يسويرا نوران هال دكتور باتشوجا لحسا عدود بعد دكتور صف وجرنا لحسا دوستة وإلى يو إن يسويرا نفتك عجب بحين يو نيو مدلة مرة عبد الله والله بلا توني توني فور هندانك وأقانا بلوك بعطي محاورة لو يرسول دان وجه قرح بدان هدوران إن قلب قرح بدان دوراء يا والله الحمد لله دي بايات تروكت
hon har fått frakturer i anklarna. Det är han kunde namn han kunde samma sårbeka kaden med chebin haya alhamdulillah doktor ka sawradi laga qaada fiirna iyo suuga ina dheer mogta markaan 60 mar aan saf ku jirno ana weenaar ma umiyad ka keenaysna ku doktor ka baa faar ya da banax ka keenaa sanka waxa igu jirta ma aya miska daaya aliga daaya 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 xasanad ee la qirsan inay wala la iska keeda haa wallahi bila is very difference inga lekkere inga lekkere wallahi na hu khatu shukuri under khatu shukuri ya balaay la iska dawreega ya waa buuxaa isbitaalka waxa naag la sii ordayso balaay naag badan horta adduunku tumarku tira badan ah ma arkin jir muuta dadan arkay tumarku fara badan ah wallahi bila hamdi taqali أبايان ما أنتوا جوان شقينا شله توان شقينا لكن مركان كبا حيبان أكود كي الرميس بأقرن so وعي وص أقرن استات سترم بور إذن أقولي سو برر ككجدعه ده تنا أنت إسلا سو دعي بالواقع سحلم على الكوس بدر ليس وحقينا so بيلكن استاد ياي فرن مالمة مين سلطان ولا الخالي بس كافي أنا نسا ما دي دي باقة بدي دي كرادة الشلية مركز الشامكي كو عيارين موهتة الشامكي بي انتي كسو دعدي باقة بدي كلاو مركز أولا شي صاحبة دي دو تبن شرقة باقة سو دول دعدي لوكتي كي استيكت مركز اللوكت قوبك باس دافت بونا دي سو من هوبا سدي بلي برو إن شاء الله حديد واسكا سيدا jaha, vilken somal stad? Finns det somal stad? Men här är det samma jag. Vilken somal stad? Men här är det samma. Vad är ditt problem? Du säger jag är somal, that's it. Men här är det samma. Ni har ni tjänst, ni tjänst och det sker och sakta och sakta och det sker där jag... Wallah! Oh my god. والله gabadha gabadha wadato aan ugu daysto walaal gabadh kaliya ma wataan saddex wiil baa ii joogo xan iyo dheer oo gaacan iyo waaweyn so barki kala baxayaa walaal gabadh gabadh wadato walaal anuu laba gabdhood baa ii joogay saddex wiil weeyaa wiilashaydu absi absi wiili baa wiil baa ii urad ma sha Allah tabaarak raxmaan iska jira faarxo wallahi bila adoo hurdiya تيتين لغو قليني أجور أريد أن أستوي سويران تيتين لاين هدنة وحاة جران نولل لسكو سسورو والوغو سسورو يا إلهي دي تحمدي thank you سويري والله حمدي مركي كتشرتو شي شارين life كيغا I love you girl ما شاء الله فارح وعليكم السلام that's nice والله بلا صومالي إلهيو لذان نجدلي ربي ورحمانو ور إن وحسب لي أقدرني هي إلالك يشدالك القضي ملص طاولة كسردو ومرك لا يشنك هني رمكلك الميديا وحنك عصني أنا تفضل سبسكرايب سارتو هل كنا كلا سعتو وحلا لي وحب ديدا يكدر دعاس فمالي دينه